درود و درآباد شرپنده چارو گوشدارو که من ایسا خامو شران دو جگہ نشتے وشد راو سلامت باتے تے مروز بہار باتے تے گمگڑتی مگنداتے شرپنده لاتی وادن که ما بلوچی شاعر و نوشته‌کارانی باروش مرا سر پدید آئی گئے تاکہ میں نوکے پدری چم بزاند که میں بلوچی شاعر نوشته‌کار آکایند کجام پیلڈچ تعلق داران سیادی داران اچھی نوشتہ کنند بیایت واجہ شما وقت پجار بکنید که واجہ آکے دلانی میلام پکرانگو سنگرینا سازنت نو کے نوبت دستا گرنت ردینا آکے دلانی میلا پکرانگو سنگرینا سازنت نو کے نوبت دستا گرنت ردینا پروا مبات ہچبر ہی سی سرانی ساہاں پروا مبات ہچبر ہی سی سرانی ساہاں دعاہاں گہار لوٹاں براساں پتنگوینا شعر کے بید محبتہ دل ویران باغ پیما بید محبتہ دل ویران باغ پیما یاتاں بہار لوٹاں سہتاں مچل لگینا منتوار جیو یہ وجہ کھے نزان اشنت ڈاکٹر علی دوست کہ بلوچی زبان یک مزن نامی شاعری یک نبشتہ کاری رجان کاری اور ٹی وی ہم شما دیستا واجہ کسی پروگرام کو تھا اور کوئٹہ سنٹر اچھی مزنی مدتی واجہ پروگرام کسی شنگو تالان بتگا وہ شما آران دو جاگہ نشت کے واجہ علمیہ کس نے زانت ڈاکٹر صاحب بارا ماشوار بکشن کہ 10 مئی 1955 بلوچستان شہر پنجگورا کہ ایک دمگی ایک میتگی سری کورانا واجہ آجی مراد جانے لوگا ودی بتگ بنداتی وانگو زانک چا پرائمری اسکول سری کورانا بنداتی کو تک و میٹرک چا اسکول چتکانا ایف ایس سی چا ڈگری کالج تربتو ایم بی بی ایس چا بولان میڈی کالج کوئٹہ واجہ دربرتا اور 982 بگردہ 985 بلید ہے کستے ہاسپٹل کستے میڈیکل آفیسر بتک رندہ پا گیشیں وانگا کستے دھرمل کا شتک بزا آسٹریا شتک اور ڈگری گپتک پدا سیول اسپتال کوئٹہ کستے آئیا 992 ہفتے زمانگا بگرتا 2011 کستے کنسلٹنٹ جیتا یا کسے کار کو تک اور 2011 گٹگانی ڈپارٹمنٹ مسترو جہتا کستے ہیں یا پتا کار کو تک اور 2015 چوتی کارا کسے ریٹائر بتک آیا 972 دہک کا میں کالج زمانہ کا بلوچی شاعری بندات کو تک اور اندہ اردو ہوں کستے ہیں ڈاکٹر شاعری کو تک آئیے بلوچی شعرانی اولی دفتر عبید کے راسر نامہ 999 چاپشنگ بتک 2004 بلوچی ٹی وی قسماکانی کتاب کستے پرتاب ڈاکٹر چاپشنگ بتک 992 بگرداں انو نہا کوئٹہ یک روتا کے کسی جنگ آئیے لفظاں کی تاقدیمہ لفظاں کی کالم بلوچی دیوان کستے چاپ بوا گئے آئیے اولی گچین کالمانی کتاب بلوچی دیوان 2007 چاپشنگ بتک کے آئرہ صوبائی اولی ایوارڈ ہوں رستک امی پیما آئیے قسماکانی کتاب برتا پا اکیڈمی ایوارڈ رستک بلوچی آزماکانی کتاب کھاپر 2009 چاپشنگ بتک وحدی کے 2016 جارج آرول نامی گدار کستے اینیمل فارم ہو پتہ 2018 نامی قصہ کار فیودر کستے نوٹس فرام دا انڈر گراؤنڈ کستے دستوفیس کیے گدار گنو کیے رو دفتر نامہ کستے یا رجان کو تک آئیے شعرانی دومی دفتر ودار چھم تنیگن 2018 چاپشنگ بتک 2020 تا امریکہ نامی گدار نویس جان آرنسٹ مروارد نامہ کستے یا دا پیرل کستے رجان کو تک اور کستے چھاپو شنگ بتک اینیمل فارم سنگت اکیڈمی ہو گنو کی رو دفتر ہو مروارد بلوچی اکیڈمی کستے چھاپ ہوتے ہیں پدا یہ کستے لفظاں کی دیوان 2013 چاپ بتک سیمی شہری دفتر سفر وابانی دیمائند 2023
मिस्ताग फाउंडेशन ने मगा किसने छापुशिंग बुतक बलूची दीवान से और चार हम किसने इल्म अदब पब्लिकेशंस कराची ने मगा छापुशिंग बुतक चली शाबिद आइया देरे वादिया रेडियो हो टीवी हो आई कार को तक बिजा ये मरागिश शिंगो तालान को तक बलूची वाड़ी होंगे अब तक डॉक्टर लफ्जा की सफ़र बढ़ जाए आंगता निबिश्ता कर गए ता शहर निबिश्ता कर गए आजमाक निबिश्ता कर गए रजाकारी कर गए और डॉक्टर अभी जुत्तात के किताब शहरी दफ्तर सफ़र व आबानी दीवान वाना कर सी शर्मंदा ये कसाने पर जारियत डॉक्टर अली दोस्त है और अगर शो में चैनल देने का तो सब्सक्राइब नहीं करता तो इंशाल्लाह वो सब्सक्राइब भी करें तो आओ के मरागी शावती कस्ते रिसा खामोश वो कल भी ताकि हवंदे मायार अबाउट इट History Maker Baluchi.